ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھازىر روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 3-ئاينىڭ 8-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ئاياللار بايرىمى مۇبارەك بولسۇن. ئۇيغۇر ئاياللىرى بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن. خانىم-قىزلار، ئۇيغۇر خانىم-قىزلىرى بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھازىر تور بېتىگە كەلگەن يېڭى بىر خەۋەردە ئىشنى ئەسلىگە كەلتۈرۈش توغرىسىدا، خىزمەتنى ئەسلىگە كەلتۈرۈش توغرىسىدا بۇيرۇق چۈشۈرۈپتىمىش. بىراق بۇيرۇق چۈشۈرگەن بىلەن، ئىشقا چۈشكەن بىلەن دۇكان ئاچسا دۇكانغا كىرىدىغان ئادەم يوق. شۇنىڭ بىلەن سودىگەرلەر ھازىر دۇكاننىڭ ئىجارىسىنى تۆلىيەلمىگەن سودىگەرلەر كوچىغا چىقىپ، ئۇ يەر بۇ يەردە نامايىش قىلىشقا باشلاپتۇ خىتايدا ياكى جۇڭگودا. بۈگۈنكى ماۋزۇ سۆزىمىزنىڭ ئۆزىگە، لېكسىيەنىڭ ئۆزىگە كەلسەك ماۋزۇ، جۇڭگودا ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى سۇيىقەست نەزەرىيەسى ۋە ئامېرىكىغا قارشى كەيپىيات ئۆرلەشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 8-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى دىققەت قوزغىدى. جۇڭگودا جامائەت پىكرىدە يۇقۇملۇق ۋىرۇس سۇيىقەست نەزەرىيەسى ۋە ئامېرىكىغا قارشى تۇرۇش كەيپىياتى قويۇقلاشتى. ئالىملار مۇنداق كۆرسەتتى، بۇ ئىش جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تۈرلۈك يوللار ئارقىلىق غەرەزلىك پىلانلىغان ھەرىكىتى. جۇڭگودا كىشىلەرنىڭ ۋىرۇسنىڭ باش جىنايەتچىسى جۇڭگو كومپارتىيەسى دەيدىغان كۆز قاراشلىرىنى باشقا تەرەپكە بۇرۇۋېتىشىنى مەقسەت قىلىدۇ. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىق خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگودا تور بەتلىرىدە يېقىندىن بېرى ئامېرىكا 2019-يىل تاجسىمان ۋۇخەن ۋىرۇسى ئۆلۈم يېتىم ئىشلىرىنى يوشۇردى. ئامېرىكا جۇڭگودىن ئۆگىنىپ تەدبىر قوللىنىشى لازىم. ئامېرىكا ۋۇخەن ۋىرۇسىنىڭ باشلىنىش مەنبىيى، يەر شارى كىرىزىسنى كەلتۈرۈپ چىقارغان جۇڭگونىڭ خاتالىقى ئەمەس، دەيدىغان ئۇچۇرلار تارقىلىپ يۈردى. سۇيىقەست نەزەرىيەسى بىلەن ئامېرىكىغا قارشى تۇرىدىغان كەيپىيات جۇڭگودا كۆپىيىشكە باشلىدى. ئامېرىكىدا ۋاشىنگتون پوچتىسى گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئۈندىداردىن تارتىپ بەيدۇغىچە، بەيدۇ تور بېتى خىتاينىڭ، ھەممە يەردە ساختا ئۇچۇر، خەۋەرلەر ۋە ئالاقىدار تەرەپلەرنىڭ بايانلىرى، جۇڭگو ھۆكۈمىتى ھەر خىل يوللاردىن پايدىلىنىپ سۇيىقەست نەزەرىيەسى پىلانلاپ، ئەيىبلەشنى، مەسىلەن، جۇڭگونى ئەيىبلەشنى باشقا تەرەپكە بۇرۇۋەتمەكچى بولۇۋاتىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، جۇڭگو تور بەتلىرىدە ۋە جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرىدا ئېلان قىلىنغان ئوبزورلارنى كۆرۈۋاتىمىز. جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر ئىجتىمائىي مەتبۇئاتلاردا مۇبالىغە قىلىش ئارقىلىق ئاخباراتنى تەكشۈرۈش ياكى سېنزور قىلىش ئارقىلىق ئالاقىدار مەتبۇئاتلاردا كۈچ قوشۇش شەكلىدە گۇمان پەيدا قىلىپ، ئامېرىكىغا قارشى تۇرۇشنى تېخىمۇ كۈچەيتمەكتە. جۇڭگولۇق يۇقۇملۇق ۋىرۇس تەتقىقاتچىسى جۇڭ نەنشەن ئۆتكەن ئاينىڭ 2-ئاينىڭ 27-كۈنى ھەرقانداق پاكىتى بولمىغان بىر ئەھۋال ئاستىدا ئالاقىدار مەتبۇئاتلار ئارقىلىق مۇنداق دېدى: ۋۇخەن ئۆپكە ياللۇغى تۇنجى بولۇپ جۇڭگودا پەيدا بولدى، لېكىن جۇڭگودىن باشلانغانلىقى ناتايىن. گەرچە بۇ سۆز ئىبارە مۇتەخەسسىس جاڭ ۋېنخۇڭنىڭ رەددىيە بېرىشىگە ئۇچرىغان بولسىمۇ، جاڭ ۋېنخۇڭنىڭ رەددىيە بەرگەن سۆزلىرى تور بەتتە ئۆچۈرۈپ تاشلاندى. جۇڭ نەنشەننىڭ سۆزلىرى مەتبۇئاتتا تېزلىك بىلەن تارقىلىشقا باشلىدى. جۇڭگونىڭ ئالاقىدار مەتبۇئاتلىرى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ جۇڭگودىن باشلانغانلىقىنى گۇمان قىلىمىز دەيدىغان ماقالىلارنى باش دېتوندا ئېلان قىلىپ، چەت ئەلدە قويۇلغان يەر شارى تېلېۋىزىيەسى جۇڭ نەنشەننىڭ سۆزلىرىنى يۇتۇبقا قويۇپ بەردى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن جۇڭ نەنشەننىڭ سۆزلىرىدىن ئوچۇق ئاشكارا نەقىل ئالدى. شىنخۇاشې ھەم ماقالە ئېلان قىلىپ، بېشارەت بېرىپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ باشقا يەردىن كەلگەنلىكىنى ئىشارەت قىلدى. ھەمدە ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ مەتبۇئات ئارقىلىق ئەپۇ سورىشىنى تەلەپ قىلدى. كۆرۈڭە، مۇتتەھەملىك دېگەنمۇ قالتىسى. دۇنيادا ئۈچ خىل گەپ بار. جۇڭگوچە سوتسىيالىزم، جۇڭگوچە سىياسىي تۈزۈم كەتتى. ئەمدى مەن بىرنى قوشۇپ قوياي، ۋەتەندىشىم، مۇشۇ سىز قوبۇل قىلىڭ. جۇڭگوچە مۇتتەھەملىك. مۇتتەھەملىك باشقا يەرلەردە بولۇشى مۇمكىن، لېكىن جۇڭگوچە مۇتتەھەملىك. نېمە دەيدۇ مۇ يەردە؟ ۋىرۇسنى ئۆزەڭ پەيدا قىلىپ بولاپ، يەنە كېلىپ، ئايلىنىپ كېلىپ، مەتبۇئات ئارقىلىق ئامېرىكا ئەمەلدارلىرى بىزدىن ئەپۇ سورىشىڭ كېرەك دېگەن گەپ، بۇ جۇڭگوچە مۇتتەھەملىك دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. تېخىمۇ مۇبالىغە قىلىنغىنى شۇنداق بولدىكى، بەزىلەر ئۈندىداردا قەستەن يېزىلغان ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكا ھەربىي تەرەپنىڭ ئۆتكەن يىلى 10-ئايدا ۋۇخەن سەپىرىدە يۇقۇملۇق ۋىرۇسنى مەخپىي بىيوخىمىيەلىك قوراللارغا ئورۇنلاشتۇرغان، دېدى. چەت ئەللىكنىڭ نەزىرىدىكى جۇڭگو ئېلېكترونلۇق گېزىت تارقاتقۇچى بىل بىشوپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەممىدىن ئەلا بايانلىرى ھازىر سىستېمىلىق، ئۈنۈملۈك يولغا قويۇلماقتا. يەنى ئامېرىكىغا قارشى، ئامېرىكا سۇيىقەست بىلەن بۇ ۋىرۇسنى پەيدا قىلدى دېگەن تەشۋىقاتلار ئېلىپ بېرىش بىلەن ھازىر، كىشىنىڭ بىل بىشوپنىڭ سۆزىگە ئېيتقاندا، جۇڭگو ھازىر بۇ ئىشلارنى مۇتتەھەملىك بىلەن يولغا قويۇۋاتىدۇ. ئەقەللىسى بىر ئىككى جۈملە گەپ قىلايلى. 12-ئاينىڭ 6-كۈنى ئاساسلىق ئۆتكەن يىلى بايقالدى. بايقالغان كۈنى مۇنداق ۋىرۇس دېگەنلىك ئۈچۈن سەككىز نەپەر كىشىنى قولغا ئالدىڭ. سەن 1-ئاينىڭ 23-كۈنىگىچە يوشۇردۇڭ. توپتوغرا بىر ئايدىن ئارتۇق، 2 ئاي ۋاقىت دېگۈدەك، سەن بۇنى يوشۇردۇڭ. خوش، ئامېرىكا پەيدا قىپتۇ، سەن ئۇنى سۇيىقەست، ئامېرىكىنىڭ سۇيىقەستى دەپسەن. ئامېرىكا پەيدا قىلغان سۇيىقەستنى سەن نېمە 2 ئاي يوشۇردۇڭ، جۇڭگولۇق ئەپەندى؟ ھەتتا بۇ يۇقۇملۇق ۋىرۇس تارقالدى دېگەن سەككىز نەپەر دوختۇرنى نېمىشقا قولغا ئالدىڭ، جۇڭگولۇق ئەپەندى؟ ئۇنىڭ ئىچىدىكى لى ۋېنلياڭ دېگەن دوختۇرنى نېمىشقا ئۆلتۈردۈڭ؟ مەن شۇنداق دەي. كېسەل يۇقتى دەپ ئۆلۈپ كەتتىغۇ، شۇ ۋىرۇس يۇقتى دەپ ئۆلۈپ كەتتىغۇ. نېمىشقا ئۇنىڭ ئۆلۈشىگە سەۋەبچى بولدۇڭ، جۇڭگولۇق ئەپەندى؟ بۇ يەردە بۇ سۇيىقەست ئامېرىكىدا ئەمەس، سۇيىقەست ئۆزۈڭنىڭ ۋۇجۇدى تۇماندا، جۇڭگولۇق ئەپەندى. ئۆزۈڭ قىلغان ئىش. ئۆزۈڭ تارقاتقان ئىش. PC-P4 مۇشۇ تەجرىبىخانىدىن ئۆزۈڭ قويۇپ بەرگەن ئىش. سىر مۇشۇ يەردە. مۇشۇ مەسىلە ھەل بولسىلا، ۋىرۇسنىڭ قەيەردىن تارقالغانلىقى ئوتتۇرىغا چىقىدۇ، جۇڭگولۇق ئەپەندى. باشىڭنى قايدۇرماي، ھازىر خەلقى ئالەمگە ئۆزۈڭنىڭ جىنايىتىنى ئىقرار قىلساڭ، جۇڭگو خەلقىگە ئۆزۈڭنىڭ جىنايىتىنى ئېتىراپ قىلساڭ، ۋاقتا PC ئىشخانىسىدىن چىقىپ كەتكەن ۋىرۇسنىڭ نېمە ئۈچۈن قويۇپ بەرگەنلىكىنى يوشۇرۇپ تۇرساڭمۇ ماقۇل. لېكىن بىزنىڭ سەۋەنلىكىمىز دەمسەن ياكى قەستەن؟ ئېتىراپلا قىلساڭ بولىدۇ، جۇڭگولۇق ئەپەندى.